Бародарое ки мегӯен, тарсиден, обращение кардем, ки ӯ мақсад главаи ӯ корро ҳал кунад, мо натарсидем. Мо мехоҳем ина калонои мо, ки мақсад ҳамин кор ба хубӣ ҳал шавад. Ба гандагиам тоҷикоам метавонад ответ додан, ака, не ки мо ҳаракат мекунем, ки иншаалло ба хубӣ ҳамаш ҳал шавад. Иншаалло, акай Лангарӣ катем, иншаалло, кор ҳал мешавад. Суханое ки мо гуфтем, ҳам аз барои Аллоҳ обещать кардан, акай Лангарӣ, иншаалло, ҳамаш хуб мешавад. Калономон омадагиам маслиҳат кардесем. Дигар роҳ намега, ки ман тоҷикам, арабам, ки ҳастам. Агар касе ки аз фармони Худо боз мегӯм, гуфтам, бародар, ман гуфтагим бо мегӯм, падар ман бошад, падар маро дӯст медошт, бародари ҷони ман бошад, аз рамкаи Аллоҳу Расул, аз Қуръон хат биброяд, верд агар хат бикашад, валлоҳи, таркш мекунам. Як роқати фақат ҳамон рӯзи мусибат дорам, мерам, салом, тамом. Дигар ман хеле бародаре ки المسلم أخي المسلم қабулаш надорам. Пайғамбар саллаллоҳу بين وبين من المسلمين чие? Рӯзи мусибат дорам, мерам, салом, тамом. Дигар ман хеле бародаре ки المسلم أخي المسلم қабулаш надорам. Пайғамбар саллаллоҳу بين وبين من المسلمين чие? ایمان ولی الاسلام. ایمان، اگر تو ایمان داشته باشه که حدیث پیامبر میگه، وقتی که اصحاب جمع کرد، میگه ابوذر ابن اسود در پشت مرغیران زگی بی و رسولی و الیوم الاخر و خدری و خیر و شر من الله تعالی و بعث بدن. در همین حالت میگه پوچش ورم بود، اومد گفت یا رسول الله، پوچم همین حالت هم از آن میسوزم، همین سستین نیاز من میخوانم، الحمدلله، قرآن من میخوانم. وقتی من سجده میرم، میگم سبحان ربی الاعلی، ای الله، تو را با پاکی یاد میکنم. در اوجا من میگم آتش در دنیا میشی، مغرب و شمال و جنوب، میگه نفس کشیده نمیتونسته. میگه حضرت جبرائیل آمد، گفت یا ابراهیم، خدا به سلام، میگه گفت میخوای که کمکت کنم؟ ملائکه باران آمد، ملائکه زمین، تمام ملائکه آمدن. بخیر و حسبنا الله و نعم الوکیل. گفت که کمک الله برای بسنده است. وقتی که خدا دید که ابراهیم خلیل الله در آتش که آتشش مغرب و جنوب و شمال، میگه امروز اگر نیست ما ایستاده نمیتونستیم از گرمش. وقتی ابراهیم خیلی سخن گفت، خداوند به الله گفت ای الله، میدونی در درون تو کی است؟ بود کی است؟ خلیل من. آتش به گلستان بدل شد. سبحان الله. برای ما خدا شما رو هر کسایی که